اللہ، اے ڈگارا من ہرچی کشاں، اے ڈگار سبز نبی، آباد نبی، منا کشگا دم بو، شومگا منا دم بو، من چی بکناں؟ اے درا منی شومیں بہت کاراں۔ منا بہت نے در اصلا چونائیا۔ من ہرچی کشاں اے ڈگارا، اے ڈگار سبز آباد نبی۔ من چی بکناں اے ڈگارا، چی بکشاں؟ من ہرچی کشاں، اے ڈگار آباد نبی۔ دگران ڈگارا چا ماشاءاللہ سبز سبز، من ڈگار نبی۔ ہاں، بلے نپاتے الطاف ڈگارا، الطاف ڈگار بلے چون ہے؟ ہاں، حالے گراں بارے۔ اے نپاتے الطاف ڈگار ہر ٹیم سبز سبز ہے، ہر سیزن سبز سبز ہے۔ پر ہاں، بارے الطاف دا حالا گراں۔ ہاں، اے گوں تینزکیں لاپا گلان تو چکر بھی شی باتے نہیں، اچھی کشی، شی ڈگار سر لیٹا۔ بس زمین نا چا، کشت کشاریں، گلیں، چمیں، شی باتے نہیں شی ہے۔ ہم بس سر پر نہیں، زمین نا چی تا؟ سر لیٹ تک گلاں چا، جمع چا۔ یہ ہمیں سدو نے چار موٹیں پیداگیں، کو جمبرتی دیما۔ اوڑے یہ ہمیں شومیں چار موٹیں سدو میں پیداگیں۔ یہ ہر وہدا کہ کئے من ڈگارا چمے جنت رو، یہ من ڈگارا برباد کرتی لی۔ سلام علیکم الداد۔ جو ڈڈے واشے۔ وعلیکم السلام سدو، چطورے؟ ڈڈے؟ ما جوڑ بیتگاں، تو ڈڈے؟ شکر ہے، الحمدللہ۔ مردم پارٹی وشاں؟ شکر ہے۔ تو اینگو مرچی چی لوٹے کو مدنی پریزاں لیڑ گرانے پیداگے؟ ما کمبتے الداد اتکاں تی ڈگار چارگا، تو ڈگار چی مانگنے سب سبزیں؟ اے ٹیلگ پولے مان کنا۔ آ ٹیما کائے من ڈگار چمے جنے روے کترا کلام بگی۔ ڈگار لیٹ جب جن میر۔ منا کمبتے الداد تئی سرا زار ہو نے۔ تو ما ہمودا پیدا تو منا دیتا تو چام وتی داک کتا۔ کمباتے شوم، تو آتکے من ڈگارا ماشاءاللہ نکشے، ڈگارا من لیبزی بجان۔ یا سڑا بھی اڑال دے۔ جتا، وش ہے؟ ماشاءاللہ بگا تو توک جنے وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نی تی دل سرد بھی الدا۔ ہاں، نی شارے، نی ماشاءاللہ کو تو نا من دل سرد بھی۔ آ ٹیمک تو کائے، پشے پو، من تو پشتا مان دے، روے من ڈگارا برباد بھی رو۔ کمباتے الداد، ما تی حال گرگا اتکگاں۔ ما اتکاں تی ڈگار چارگا، تو ای ڈگاراں چی دے ماشاءاللہ سب سبزاں۔ برو من ڈگارا بچا، ہوشک ہوشکیں۔ دیکھاں کاری قربانا یا لیبے نہیں۔ تو نہ کشک زانے، نہ شومگ زانے، واسرا چیر کپتگے گوں ڈگارا، من ڈگار آباد نبی۔ چتو من شومگ نہ زاناں، چتو من توم چنڈگ نہ زاناں، ہمی وڑا شما کشتے، ہمی وڑا من کشاں۔ منیگ نہ با شمیگا چا ماشاءاللہ۔ مرگ ہیں۔ ہر چی با کائے ڈگار منی چما سک دے کہ ایں، ایں، تی چما کرگ شیرگ ما کتی چنا یا۔ منی میار گناہ چی ہیں؟ الدا من چما کرگ شیرگ ما کنے، ما یا بزگی ہاں۔ مہربانی کن، دیکھاں کاری تی کارے نہیں قربانا۔ تو برو نپری شہر درگیج، تی ڈگارا وا سبز آباد کن۔ تئی کارے نہیں کولی کن۔ الدا، دیکھاں کاری چتو منی کارے نہیں۔ منا بہت نہیں، منی بہت چی گوازگا سستا۔ تو چوکا قربان، منا دو لوٹو گلا بدے گوں، من رو اودا تاپاں وران من دلا مانا۔ زہر مارا بر، اودا رستگ تے تو پو، گلے آچا، کلام بگی پلوٹی دماغاں۔ او ناراض بیتے کو اوشتر کونڈی پیشانی کا، ندی ہے مدے میں جندا ہوں مجا۔ وش شر رہے۔ برو، وش۔ آ ورنا، چونیں ترا پریشانی نشتگے؟ ما شومی آں، منا بہت نی۔ آ، چونیں تی باتا؟ ما ہرچی کشاں من ڈگر سبز آباد نبی۔ من ڈگار ہشکیں، من ڈگار ویرانیں، ما چتو بکناں؟ تو ہچ پریشان مبی، من ترا گوشوں تی بہت کجیں۔ گڑا من بہت کجا ایں؟ منا سوج بدے نا۔ تئی بہت کوہ کلنڈا ایں، زیتکاں پادا برو، تی بہت تئی انتظار ایں کہ ترا بملی۔ کوہ کلنڈا برو شواز کنا؟ ہو، تئی بہت کوہ کلنڈا ایں۔ برو پہ کوہ کلنڈا، برو پہ کوہ کلنڈا، برو پہ کوہ کلنڈا۔ اف، یہ چونے وابے من دی؟ بزرگے من وابات۔ انا منی بات کوہ کلنڈا وابے۔ ما رواں تی بات شوازا۔ ما ہر چوڑے کوہ کلنڈا درگیجاں۔ ما رواں۔ من بات کوہ کلنڈا وابیں۔ کوہ کلنڈ، تو ہر جاگہ من ترا درگیجاں۔ من پیداگاں پتو۔ من پیداگاں۔ یہ سدو میں رو گئے؟ ہو، یہ ہمیں سدو میں گرم دلا جالا دیں، بھرے کجا روتے کمبا۔ او سدو، گوشت کجا روے کمبا؟ گرم ٹاکا دیکھ کے کجا روے؟ کجا روے گرم ٹاکا دیکھ کے تو جولی تر جاں۔ ما الدت روگا ہوتی بات شوہازا۔ اولی بات ہے بیا کر، بات پہ شوہازا رسی۔ شما چیزانے، کورا مورتاں در گپتا، من بات شوہازا روگاں، منا یقین ہے منا بات رسی۔ اولی بات ہے یہ بلوچی بتلے، کہ کورا مورتاں در گپتا، بات گوکی پسے نہ کہ تو در گیجے۔ دیرا مانگو بی، من روگاں وتی بات شوہازا، من زاناں منی بات من کجا رسی اور کجا وابے۔ تو سیڑا بی۔ او سدو، نی تی باتا بال کتا، ارچ کدے نی تو، قربان تی عقل شتا، نی تی عقلا بال کتا، کولیگاں۔ او الدت، من روگاں، من وتی باتا شوہاز کناں، کارا ترا پیشم دارانی استاد۔ او ورنا، کجا ملانے روگائے؟ بیا انگو۔ جی واجہ، پیداگاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے؟ ڈڈے۔ ڈڈے۔ وشدل بیتگے۔ یہ گرم و جلا، یہ جنگل گیابان، تو کجا روگائے؟ منی جوستا مکان، من دیر چی پیداگاں، من دیر روگایاں۔ یہ کوہ گیابان تو کجا روگائے؟ انگو جنگل و گیابان دگہ و ہیچ نہیں، بلکہ تی پسے گارے۔ واجہ، دراصل گپ ترا چی چیر نہیں۔ من روگاں کوہ کلنڈا وتی بات شوہازا۔ ہاو ہاں، تو کوہ کلنڈا روگائے وتی بہت چارگا۔ یہ وشیں گپے۔ ترا کیا گوشتا کہ تی بہت کوہ کلنڈیں؟ واجہ، بزرگے من واب آتکا، گوشتی منی بات کوہ کلنڈا ہیں۔ تو شرے کہ ڈیگوا گوں اما، تو کہ اودا روے، منی ارزانی جستا بکن گوں۔ شرے بریں گوں منا ہمراہ بی، من تو دوئیں روے کوہ کلنڈا۔ ما اتک نکناں، ما پادا لنگاں۔ تو کہ اودا روے، یہ جستا بکن کہ منی پاد چتو وش باں۔ تو پادا لنگ ئے؟ پریشان مبی، تی پادن جستا ہم کناں ما کوہ کلنڈا۔ شر تو زیت کنو برو، پدا زیت کنو بیا، ما تی انتظارا ہمدا نشتگاں۔ واجہ ما روگایاں، ما واتر کناں، تی کرا گڑا واپس کایاں۔ یہ ہم منی بلوچی وعدے۔ روے بلے منی جستا بے حال مبی۔ ہو، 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 بے حال نبات، جستا کناں۔ او ورنا، بیا انگو۔ جی واجہ، پیدا کن۔ سلام علیکم واجہ، جوڑ ئے، ڈاڈے وش ئے، طبیعت وش ئے؟ شکر واجہ، تو وش جوڑ ئے؟ واجہ تو منا ہیری توار کو؟ ہاں بچا، حال کن تو اے گرم جلا کجا ملانے روگا ئے؟ واجہ دراصل ما روگا وتی بات شوہازا۔ بہت شوہازا؟ ما یہ چیز نہ اشکتا کہ مردم رو وتی بہتا شوہاز کن، تو چونیں مردم ئے وتی بہتا کجا شوہاز کنے؟ واجہ منی بات کوہ کلنڈا واب ایں، من شوہازا روگا آں۔ ارے ترا یہ سوج کیا داتا کہ تی بہت کوہ کلنڈا ایں، شوہاز کنے روے کاری ئے؟ واجہ بزرگی من واب آتکا، چی تی بات کوہ کلنڈا ایں۔ او بزاں تی بہت کوہ کلنڈا ایں، بزرگا ترا گوشتا تو روگا ئے رندا وتی بہتے گا۔ او واجہ، ما ہمشہ روگانی رندا باریں۔ شرے تو کہ روگا ئے وتی بہت رندا، منی بہت جستا ہم ہمودا بکن گوں گڑا۔ واجہ برے منی ہمراہیا، شتر من تو دوئیں ہور بہ رویں۔ تو وتی باتا درگے، ما وتی گاں درگے جا مودا۔ من آئیگ وڑا نہ، من دست گٹاں، من آتک نہ کناں۔ چونے واجہ تو آتک نہ کنے؟ ماشاءاللہ جانا تو ڈڈ ڈڈ ئے، اے گرم جلا تو شالے پتات گوشتاتگے۔ شر پیسرا من چادرا لیٹین بچار، رندا اے گپا بجا کہ من ڈڈ ڈڈ آں۔ ارے واجہ ترا چون ایں؟ او واجہ پرو شولے پلے میں ٹاکو ہے، اشارہ تی دست کجا؟ دست منی گبر سنگا برتگاں، وتی ٹیلگانی کتگاں۔ کلام پروشے گبر سنگا تئی دستان سرا ہوں واجہ نکا، شرط رامو کاکا کجے؟ رامو کاکا مرادا بازارا مشوک زیرگا۔ واجہ ببخش، منا معاف کن۔ واجہ شر منو بگوش ترا چیگل لے آگو باتا۔ بلے منا ہستیں کہ یک اپسے من داشتا، شے من دراہیں روچا قدیم کناں و پیس پوست کناں، جو کناں، گلے کناں، پزور نبی۔ پدا تو کہ اودا روئے، منی اپس باروا جست بکن، بگو اے چتو پزور بی، شے من چتو بکناں؟ یہ بلائیں گپے نئے، یہ جست ہم کنانے۔ دگہ کاری چیزے ء بگوش واجہ۔ بلے ہستیں یک امبے منا، من شے آپ کناں، کود کناں، سمات کناں، بلے بر نکنتیں۔ مہلوکانی ہم براں بازارا کارگاہ انت بہا کنگا، منی کمبا بر نکن۔ بلے واجہ، یہ ہم جستا ہم کناں، بلے منا انی اجازت بدے کہ من روگا آں، منی سفر دیر ہے۔ شر، من نیمگا چہ ترا اجازت ہے، تو شت کنے۔ وش گڑا۔ شپ سہ روچ مرا من کنا کوہ کلانڈ ہمیشہ۔ ارے من کجا نیمگا برواں؟ کوہ کلانڈ من کلا ہمیشہ۔ ہاں، اے بزرگی نشتا من کلا ہمیشہ جندے۔ من جست کنانی بارے۔ سلام علیکم۔ سلام علیکم واجہ۔ سلام علیکم۔ واجہ جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ واجہ چماں پچ نہ کن۔ واجہ سلام علیکم۔ واجہ دگہ خیر وش ئے؟ درد سلام علیکم۔ تو منی چلا خراب کو وا۔ واجہ منا معاف کن، ما نظر تو چلا جنگا بیتگے۔ واجہ شر یہ بگو کوہ کلانڈ ہمشے؟ جاور، کوہ کلانڈ ہمشے ہو۔ شکارے کپتا ترا زانا کوہ کلانڈا۔ واجہ ما آتکگاں کوہ کلانڈا، وتی بہت شوہازا۔ منا سئے شپ سئے روچ راہاں۔ ترا کیا گوشتا کہ تی بہت دیں؟ واجہ یک گرمی ء من وپتا بیتگاں، بزرگے من وابا اتکا، گوشتگی تی بہت کوہ کلانڈا وابیں۔ گوشتگی برو رندا مودا بیاری۔ ہاں، بزاں تو وتی بہت شوہازا اتکے کوہ کلانڈا، ہاں؟ او واجہ، ما وتی بہت شوہازا اتکگاں۔ شریں جاگہے اتکگے، بیا بنند ادا۔ ہاں، نی بگوش باریں، ترا گوں وتی بہتا چی گلے استیں؟ واجہ، منا استیں اے ڈگارے۔ ما ہرچی کشاں اے ڈگارا نہ رودیتیں۔ اے ڈگار منی سیاہ ستکا۔ ما ہمے واسطہ تئی کرا اتکگاں۔ بلے، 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 بزاں تو اے واسطہ اتکگے، ہاں؟ واجہ، ما زاناں ما یک سیاہ شومی آں۔ ما ہرچی کشاں منی دست چیز نہ روداں۔ واجہ، تو اے کوہ تہا نشتگے، تو وا یا وڑے بکن، منا اے بہتا درگیج بدے، منی بہت وابیں۔ صبر کن، من تی بہتا انی کاراں۔ بیا بزیریش، توکا تئی بہتے۔ واجہ، منی بہت ہمیش توکا بندے؟ بچا، اشیا کس دست پر مکنتیں، گڑا تئی بہت روتیں۔ واجہ، کسا دست جنگے میلانی؟ واجہ، ہنگا دو ہاز منا گوں تو ہستیں۔ من بکنانے تی گوما؟ او کہ تو انچو دیر اتکگے، جنان پروشاں، بگوشے گوں۔ واجہ، ما پیداک تاں راہا، منا یک منڈیا ڈیک دا، شما اپسے داشتا، من قاعدے آں قدیم کناں پزور نبی، او یک ہمبے ہوں ہستیں، ای ہم بر نکاں۔ بلے، بلے، بلے۔ بلے، بلے۔ اولی ہمشیں کہ وتی ہپس تئی بستہ بگو لاگریں ہمے واسطہ۔ تو اشیا چوکا یلس کن، تاچینی، تاچینی ہنچو زنڈ بی پزور بیتیں۔ دومی ہمشیں کہ اشی ہمب ہمے واسطہ بر نہ کنگائیں کہ یہ ہمب چیرا یک ازانہ کلیں۔ چون بکنتیں، یہ ازانہ در بکنتیں، اشی ہمب بر کنتیں۔ واجہ، چیزے روچ گوستگا، ما راہ سپرا دراتکگتاں، ما راہ لنگی ڈیگتا۔ چو برو کوہ کلنڈا تو روگا، منی پیغام بدے، جست بکن، منی پاد تو وش باں۔ بلے، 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 ہاو، ہاو۔ لنگے و معذوری بیتا؟ ہاو واجہ، ہاو۔ ہاں، شر۔ بلے تو ایشی ءَ بگوش یک بے عقلے، ہو۔ بے بہتیں مردمے بکش، ہو۔ تو ہنچو شر بے چو آسکے گا درک جنے۔ ہو۔ واجہ منا اجازت بدے، منی سفر دیر ایں، من رواں، منا اجازت ایں؟ ہو، ترا اجازت ایں، بلے دل کسا مگوش کہ ما ادا بیتاں۔ ارے واجہ من روگاں۔ اجازت ایں تو۔ مرچی واجہ گائیڈ دپا نہ اوشتاتا۔ گوشے۔ او واجہ! بلے، بلے، پیداکاں، گیٹا سرا مزید پیداکاں۔ سلام علیکم۔ تو باریں حال ہم دے، کوہ کلنڈا شتے آتکے، بہت جوست کو، بہت زورت آرت کو یا نا؟ او واجہ، ما شتا سر بیتا، اشے من بہت منا گون ایں۔ قربان، ای آئل ڈب کوئی اشتوکا بہت مانے؟ واجہ، ای من کوہ کلنڈ بزرگا داتا، بہت اشتوکا بندیں۔ بلے، چو بگوا، تی بہت بدن اشتوکا بندے، تو تی بہت آرت گون۔ شر تو منی بہت جوست کو، من ترا گوا۔ بلے واجہ۔ واجہ من بزرگ گوشتا تی اپس لوٹی تاچگ، سواری، ای بنجا وپتا، ای وارت ریت، ای ہمی واسطہ زنڈ نبی۔ شریں، یو بلاہیں گپے نہ۔ منی اپسا بیا تو بزیر سوار بی، تو بتاچے، تو ویسے بھی پیادگے، ہنچو پیادگے روے کائے۔ بیا منی اپسا سوار بی، منی اپسوں پس زور بی۔ واجہ منا وتی بہت گونے، ما تی اپسا چی کنا، ما رواں ڈگار سرا تی بہتا ایر کنا، ما وتی ڈگارا کہ سبز آباد کنا۔ خیر، تو ہی نتاچے، من دگہ یک مردمے پٹاں، تو منی ہمب جوست کو گوں؟ بلے واجہ، بزرگ تی ہمب جوست ہم کوما، گوشتی تی ہمب چیرا کلیں ہزانے، یہ ہزانہ کاش تی ہم گران برکاں۔ او چدو وشتریں گپ، منی ہمب چیرا ہزانے ہستیں، ہزانے ما منی ہمب چیرا۔ شر تو زانے ما کشت نہ کناں، من دوئے دستاں منڈاں۔ تو بیا کشی من بدیے، من تو نیمے کنے۔ واجہ من کرے چو ٹیم نی، ما تے ہمب چیر ہزانہ بکشاں۔ تو برو بچکے بیار، ہمب چیر ہزانہ کش، برو بائی کن امریکہ برو، جوڑی دست دیو ترا پکاں۔ اولی بات گو آگلا، تی بات گڑا ہمشیں، بیا ہمب چیرا ہزانہ کشے من تو نیمے کنے، ٹام بے سرگا۔ واجہ منی بات تے ہزانہ نہیں، منی بات اشیں، من رو مزلا پہ ہلدا دے پیش داراں۔ من روگاں وشیں۔ قربان، من از بستے پنے کہ پنچے بداتی۔ بیوی شوم۔ سلام علیکم۔ جوڑے؟ ڈاڈے، ما تی وعدہ پورو کو، ما واتر کو کرات کن۔ اگہ تو واج بیتگے؟ شکر الحمدللہ۔ شکر ہے، جوڑ بیتگے واجہ۔ ترا یہ آئل ڈب کیا گوانے؟ یا بیل، یہ منی بہت ہیں۔ تو منی جند دلا کو، یہ آئل ڈب تو تی بہت ہیں۔ منا کوہ کلنڈ بزرگا داتا، منی بات اش توکا بند کتا منا دات کہ شے کسا دست جنگا میلی۔ تو بارے قصہ کن، یہ راہ گواں تو چیچی بیتا؟ بلے واجہ، من دیمترا شتا، منا بے دست مردکائی ملے۔ گوشتی منی قسمت جوستا ہوں بکا کوہ کلنڈا۔ آیا ہستے یک ہپسے، ہرچی وا پزور نبی۔ یا ہمبے ہستے کہ بر نبی۔ تو بارے می ہپسے گو یا ہمب بارے کوہ کلنڈا جوست کو؟ بلے واجہ، ای جوز ما کو کوہ کلنڈا، آیا ہستے ہپسے۔ قاعدہ تو قدیم دا پزور نبی آ تاچگ لوٹی۔ ہستے ہمبے ہم بر نکن، ہمب چیرا کلیں یا ہزانے، گوشتی ہزانہ کش ہم گرامبر کن۔ تو کہ یہ حال آیا داتا، آیا چی گوا؟ آ مرد چی گوا بیچارگا، دستا چی معذور ہیں، دست دوئیں چی بنا پر نے انتے۔ منا گوشت برو ہمب چیرا ہزانہ کش، ما تو نیم کنے۔ مگو منا وتی بہت گونے، ما روگا وتی ڈگار سرا۔ تو زانے منا چی گوشتی؟ منا شی منی اپسا بزیر تاچے، بزیر تئی کے۔ مگو سوت کاتی اپس ما، منا وتی بات گونے، ما روگا وتی ڈگار سرا۔ وتی ڈگار سرا وتی باتا مودا پچ کنا، منی ڈگار وتی کشا، سبز آباد کنا، منا تی اپس ضرورت نئے، ما آپ نزو کلاما دا۔ او، یہ ہپس، یہ ہزانہ تو یلو داتا پہ یہ ڈبکو واسطہ پدا اتکے؟ ما ترا چوشے ڈبکو دست پہ مکن۔ تو زانے ڈبو من بہت ہے، تو چہ بار بار چہ دست جنے؟ شر دست نجنا متی بہت۔ تو بارے منی بارے جوست کو منی پادانی گا۔ ما جوست کو تی پادان بارو کوہ کلنڈا۔ گوشتی شومے کم عقلے کوش تی پاد شر با۔ کوہ کلنڈا چی گوا کہ ما شومی و بے بہتی بکش منی پاد شر با؟ آو واجہ، کوہ کلنڈا منو گوا، تو شومے کوش ہاس کوڑا تردان بے روے تو۔ اشیا چی مستریں شو، ہپسی نزو، ہزانئی نزو، گونے آئل ڈب کو کہ منی بہت ہے۔ گڑا ما ہمشیا کشاں، بلکہ منی پاد شر ربا۔ واجہ چی دلا جیڑگا ہے تو؟ برے حال کن۔ ما جیڑگا، منا سئے روچے آورتو یکے ادا دور داتا۔ منا بر گو دیما ودگڑ بازارا دور دے ترا ثواب رسی۔ واجہ منا ولا کے گونے، اشترے منا گونے، اپسے منا گونے۔ تو کو بڈو بے متر برانگو، برے۔ شر واجہ منا بڈا کن برگو۔ شر واجہ، یا بڈا بھی بنی۔ ترا مرگ، ترا مستری شومہا، ترا کہ من کشم و ڈھڈ با، منی پاد وش با۔ حبس نزو، خزانہ نزو، مستری شوم توے۔ مرد کلام آگے۔ چارے برے پاد۔ پاد سرگاں، پاد برابر۔ شکر یا خدا۔ کلام اشیا گوں بہتا بگی۔ چمپلانی برنگوں۔ نی ما رواں حبس و ہزانہ نیمگا نی منڈ نمبریں۔